بسم الله الرحمن الرحيم سنڌي بورچي خاني ۾ خوش آمديد. اڄ ٺاهينداسين ڪسٽر جيلي سان گڏ. اڄ ٿورو مان اردو به يوز ڪندس ڇو جي ڪري جو جيئن ڪجهه منهنجا ويوئرس آهن جن کي سنڌي گهٽ ٿي سمجهه ۾ اچي ان جي ڪري مون کي ٿورو اردو ۾ ڳالهائڻو ٿو پوي. جيلي ڪي ايڪ پيڪيٽ ۾ جسي لکا هوتا هي ڪي 2 ڪپ پاني لينا هي ليڪن مين 1 ڪپ هي پاني لونگي اور اس مين وو جيلي ڪا پيڪيٽ ڊالونگي ڪيونڪه جو جيلي هي همين ٿڪ بناني هي اور آساني سي وو جم جائي اس ليي. جيئن ته اسان پيڪيٽ ۾ لکيل هوندو آهي 2 ڪوپ وجهڻا آهن ليڪن مان هڪڙو ئي ڪوپ وجهندس انشاء الله اسان جي سٺي جيلي تيار ٿي ويندي. ان کي توهان ڪنهن به سانچي ۾ ڪنهن به برف واري پيالي ۾ توهان ان کي ڪري سگهو ٿا ٺاهي سگهو ٿا پر هتي مون يوز ڪيو آهي ڪجهه ڪڏهن ڪڏهن ڪجهه ويسٽ شيون هونديون آهن انهن جو به يوز تمام سٺي نموني سان اسان ڪري سگهون ٿا. جيئن هينئر مان جيڪا آهي نه سا انڊن جي هڪڙي ٽري هئي جنهن ۾ انڊا آيا هيا اها مان ٽري اڇلائي نه آهي ڇو جو ان جي ڊزائن ان جي هڪڙو شيپ ڏاڍو سٺو پيو لڳي. ويسي تو هم بهت سي چيزون مين اس مين ڊال سڪتي هين جيسي برف ڪي پيالي هوتي هين جو ڇوٽي ڇوٽي ڪيوبس هوتي هين اس مين ڊال سڪتي هين ليڪن يه جو هي ميري پاس انڊو ڪي ٽري ٿي وو مين ني ڦينڪني ڪي بجائي مين ني ڪها ڪي سوچتي هون ڪي اس مين سي نه ڪڇ مين بنا لون تو اس ليي مين ني اس مين سي وو جيلي جو هي وو اس مين ڊالي هي ڪي اڇي طريقي سي اس ڪي ڪيوبس نڪل آ جائين تو يه مين ني ڪيوب ڊال ديي هين اب اس ڪو مين ٿوڙا سا فريز ڪرون گي يه جو ٿوڙي سي بچ گئي هي يه مين بچون ڪو کلا دون گي تو مطلب بچي بي خوش هم بي خوش ٺيڪ هي نا يه هم جمني ڪي ليي رک ليتي هين فرج مين صرف 10 منٽ لگين گي اس ڪي بعد هم بنائين گي ڪسٽر. اسان ٺاهينداسين ڪسٽر. ڪسٽر جي لاء پهريان اسان اڌ ڪلو کير کنيو آهي ۽ هڪڙو ڪوپ اسان هن ۾ الڳ سان ڪيو آهي. اڄ اسان جيڪو ڪسٽر ٺاهيون ٿا سو ڪريمي ڪسٽر ٿا ٺاهيون. ڪريمي ڪسٽر هم بنا رهي هين تو اس ليي هم اس مين 4 سي 5 اسپون ڊالين گي ڪسٽر ڪي. ڪسٽر ڪوئي بي آپ لي سڪتي هو. مين ني بنانا فليور ليا هي آپ ڪوئي ڀي لي سڪتي هو جو ڀي آپ ڪو پسند هو. مان هن ۾ جيڪو آهي بناني جو ڪيلي جو فليور کنيو آهي. توهان جيڪو به چاهيو جيڪو به توهان کي پسند هجي پر هن کي گهاٽو ٺاهڻو آهي ڪافي گهاٽو ٺاهڻو آهي. ان لاء ان ۾ 5 کان 6 چمچا به توهان وجهي سگهو ٿا. جيڪر وڏا وارا چمچا آهن ته 5 کان 6 به توهان وجهي سگهو ٿا ته جيسين تائين هي سٺي نموني سان گهاٽو نه ٿئي. ته ان ائين نه ته 2 چمچن سان اهو گهاٽو اوڙي طريقي سان نه ٿيندو. هن ۾ اسان کير کنڊ وجهنداسين. کنڊ وجهي ان کان پوء توهان هن ۾ نه پنهنجو ڪسٽرڊ وجهي سگهو ٿا. جيترو به توهان جو هتي ڪسٽرڊ توهان وٽ اويليبل هجي. ضروري ناهي ته مينگو ڪسٽرڊ هجي جيڪو به ڪسٽرڊ توهان وٽ اويليبل هجي. جو ڀي ڪسٽرڊ آپ ڪي پاس اويليبل هو اس ڪا ڪسٽرڊ ٿڪ ڪسٽرڊ بنانا هي. يه هم اس دودھ ۾ ڊالين گي اور اس ڪا ڪسٽرڊ بنائين گي. ليڪن يه جب ڀي هم ڪسٽرڊ رک ليتي هين تو اس مين ڪڇ چيزين بچ جاتي هين. اس ڪو ڇاننا ڪوشش ڪر ڪي ڇان لين تو ڪوئي ڀي لمس هون ڪڇ ڀي هون وو صحيح هو جائين گي اور همارا ڪسٽرڊ جو هي وو بهت بهت هي اڇا بنتا هي. هم چيني ڊالين گي جتني آپ ڪي هو ڪيونڪه اس ڪي بعد هم ني اس مين ڪريم ڀي ڊالني هي اس ليي ٿوڙا سا احتياط ڪيجيي گا چيني ڊالني مين ڪيونڪه جو چيز پڙ جاتي هي وو نڪالنا بهت بهت مشڪل هوتي هي اس ليي جتنا آپ ڪو ميٺا چاهيي اتني هي آپ چيني ڊاليي گا ڦر ڀي چک ليجيي گا. مين ني اس مين پورا ڪسٽرڊ ڊال ديا هي. ڪسٽرڊ پاؤڊر جو هي وو مڪس ڪر ڪي وو اس مين ڊال ديا هي اور وو اڇي طريقي سي ماشاءالله سي همارا بن جائي گا. 5 منٽ اس ڪو بوائل ڪرين گي تو آپ ڪو جيسي آپ ڪي چمچ جو هي وو آپ ڪو فيل ڪروائي گا ڪي يه گاڙها هو گيا هي تو اس ڪو آپ فرج مين رک ديجيي گا. يه ديکين اس ڪو ماشاءالله اڇا هو گيا هي. ايسا هي همين چاهيي ليڪن جب اس ڪو ٺنڊا ڪرين گي اس ڪو ٺنڊا ڪرنا لازمي هوتا هي. مين ني اس ڪي پرات رکا هوا هي پرات ۾ هي پاني رکا هوا هي ڪي جيسي اس ڪي جو اوپر بلائي هي وو نا جمي. هن جي جيڪا مٿان ٿري آهي اها نه ڄمي ان جي ڪري مون ٿالهه ۾ پاڻي وجهي رکيو آهي ته جيئن هن کي ٿڌو مان ڪري سگهان. جيئن ئي هن کي مان ٿڌو ڪندس ٿڌو ڪري پوء ئي مان فرج ۾ رکندس جيئن هن جي ملائي نه ڄمي. هن جي ملائي مٿان نه ڄمڻ کپي ڇو ڪه ملائي ڄمندي ته ان جو ٽيسٽ اوترو سٺو نه ايندو. هن کي گهمائيندا رهوس. هيٺ جيڪو پاڻي سان ٿڌو رکيو آهي جيڪر توهان وٽ برف جو پاڻي اويليبل هجي ته تمام سٺو. جڏهن هي ٿڌو ٿي ويندو ڪجهه هن شيپ ۾ اچي ويندو. ڪلاڪ ٻه آپ فرج ۾ اس ڪو ايڪ دو گهنٽي ڪي ليي ڇوڙ دين. اس ڪي بعد اس ڪي ڪنسسٽي ايسي هو جائي گي يعني بهت يي موٽا هو جائي گا. ڦر اس ڪو هم بلينڊ ڪرين گي. اگر آپ ڪي پاس يي هينڊ بلينڊر موجود نا هو تو آپ ڪسي ڀي بلينڊر سي يعني جو جوس ڪا جگ والا هي آپ اس مين ڀي اس ڪو بلينڊ ڪر سڪتي هين. يي جيسي جيسي. मैं ब्लेंड करती जाऊँगी। इसके बाद इसमें मैं थोड़ी थोड़ी बलाई, टेट्रा पैक जो बलाई है वो डालती जाऊँगी। जेका क्रीम आहे, जेका ॿाहिरां असां क्रीम वठंदा आहियूं टेट्रा पैक वारी, उहा हिन में विझंदा रहंदासीं ऐं असां ब्लेंड कंदा रहंदासीं। जेतिरी बि तव्हांखे हिन में, मतिलबु जेतिरी ही स्मूथ थी सघे, ईअं न त हीअ सफ़ा घाटी हुजे, सफ़ा छिटी हुजे। हीअ तव्हां जीअं जीअं ब्लेंड कंदा वेंदोसि न हिन जी, इनशा तव्हां ॾिसंदा वेंदो हीअ तमामु स्मूथ हिकिड़ी, मतिलबु तमामु सुठो थी वेंदो, तव्हांखे फील थींदो पाण ई। त उन खां पोइ तव्हां हिनखे डेकोरेट करे सघो था। मूं ॿिनि तरीक़नि सां तव्हांखे डेकोरेट करणु सेखारियो आहे। मतिलबु तव्हां ईअं न आहे त मां तव्हांखे सेखारियो आहे, तव्हां माशाल्लाह सभु जेके बि मूंखे ॾिसण वारा आहियो, तव्हां पाण माशाल्लाह सुठे नमूने सां हिनखे डेकोरेट करे सघो था। मैं ऐसे इसमें बलाई डालती जाऊँगी और इसको ब्लेंड करती जाऊँगी जब तक ये अच्छे तरीके से ब्लेंड ना हो जाए। ब्लेंड करने का ऐसा नहीं हो कि बिल्कुल ये पतला हो जाए और या बिल्कुल गाढ़ा रह जाए, जैसे आपको इसमें खाने में आसानी हो वो आप इसको ब्लेंड करते जाइएगा। ब्लेंड करने के बाद फिर मैंने दो तरीक़ों से सर्व किया है। एक तो मैंने प्याले में सर्व किया है जो हम सर्व करेंगे, और एक थोड़ी सी छोटी सी मतलब है कंटेनर, उसमें हमने प्याली में कर लिया है कि हमने जैसे इसमें बादाम पिस्ते ऊपर से डाले हैं प्याले में, और जो प्याली मैंने डाली उसमें अंदर में आप अंदर भी इसके ड्राई फ्रूट्स, अगर आपके पास कोई भी और फ्रूट्स भी अवेलेबल हों तो वो भी आप इसमें डाल सकते हैं, तो उसमें भी अच्छा लगेगा। अगर केक डाल के फिर आप कस्टर्ड डालें वो भी अच्छा लगेगा। मुझे ऐसे ही कस्टर्ड पसंद है इसलिए मैंने इसको ऐसे ही डाला है। ये देखिए ये कितना प्यारा इसका शेप आया है। कोई भी चीज़ वेस्ट करने से पहले एक दफ़ा ज़रूर उसको सोचिए क्या ये यूज़ हो सकती है, तो ज़रूर उसको यूज़ करें। ही जेके मतिलबु कढिया आहिनि, जेका असांजी जेली आहे तमामु सुठे नमूने सां, ऐं हिकिड़े कप विझण सां असांजी घाटी ऐं सुठी थी वेंदी आहे। हूअं न त एतिरी चिटी थी वेंदी आहे जो असांजो को शेप जेली जो नाहे ठहंदो। इन जे करे जेतिरी बि पाणी हुजे उन खां अधो अधु घटि करे ऐं तव्हां विझंदो त तमामु सुठे नमूने थींदो। तव्हां डेकोरेट कहिड़े बि तरीक़े सां करे सघो था। मां हिन तरीक़े सां कयो आहे, बादाम पिस्ता मथां सिर्फ़ु विधा आहिनि, अंदरि न विधा आहिनि, पर उन जी जॻह ते मां ॿी प्याली आहे उन में मां अंदरि खां विधा आहिनि त जीअं तमामु सुठे नमूने सां थी सघनि। त जहिड़े तरीक़े सां मूं हुन में बादाम पिस्ता विधा आहिनि, हूअं त तव्हां इन में टिन वारा जेके मिलंदा आहिनि फ्रूट्स मिलंदा आहिनि, तव्हां उहे बि विझी सघो था, उहे बि तमामु सुठा थींदा आहिनि खाइण में। पर हिन तरीक़े सां तव्हां ठाहे सघो था। हीअ आहे ॿियो तरीक़ो, ये मैं दूसरे तरीके से बता रही हूँ कि इसमें कस्टर्ड में अंदर ही ड्राई फ्रूट डालते हैं, ऊपर भी डालूंगी लेकिन अंदर इसमें डाल के जैसे ये प्याली अच्छे तरीके से सही हो जाए। फिर इसको जैसे आपके पास जो एक, यानी मेरे पास जेली बच गई है, बच तो नहीं गई है, मैंने ख़ुद ही बचाई है, तो इस तरीके से मैं इसको इस तरीके से डेकोरेट करूँगी। आप भी बनाइएगा, बताइएगा कि ये बलाई वाला क्रीमी कस्टर्ड आपको कैसा लगा, क्योंकि मैंने अभी उर्दू में बात की है, क्योंकि जो मेरे व्यूअर्स हैं जिनको सिंधी समझ में नहीं आती है तो इसलिए मैंने उर्दू में बात की है। बनाइए, खाइए और मुझे कमेंट्स में ज़रूर बताइए। अल्लाह हाफ़िज़।